اس مکمل وزٹ کرانا، چھت نے حوالے نال تساں تھوڑی انفارمیشن دیساں کہ چھت نے اوپر کیڑیاں کیڑیاں چیزاں جیڑیاں اہم ہن، ضروری ہن، او تساں کری کنو۔ جیڑی فنشنگ اچھنی ہے نا پلاسٹک بانے نال، اے بہت ہی اچھی اور چھت نی جیڑی مضبوطی ہے نا، او ڈبل ہوئی جانی، کیونکہ ماشاءاللہ اے بڑی خوبصورت اور ایری ہن اے تکو نا، اے اپر جیڑیاں نا ہن دوسرے جالے نیاں لینتھاں جیڑیاں نا بانیاں شروع کری کندیاں نے۔ رات نے پورے 2 بجے نا ٹائم ہے۔ اے ہونیاں محنتاں، محنتاں سوں بغیر کچھ نہیں ہونا۔ کافی سارے بندے ہونے نا، آنے بھائی جی اتنا جلدی کم کس طرح ہویا؟ بھائی جی کماں واسطے اپنا ٹائم وی دینا پینا۔ تے دسنے آں جی، پائپنگ وغیرہ جتنی وی ہے نا، یہ ہوئی گئی ہے مکمل اس ٹائم۔ او تیری یاد ساجن مینوں آوندی اے، تیرے ہجر وچ رل گئی پردیسیا وے۔ مل بیٹھی آں راہ، میں تیرے مل بیٹھی آں راہ۔ مل بیٹھی آں راہ، میں تیرے مل بیٹھی آں راہ۔ او تینوں یاد کر کر اکھیوں مینہ بر بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، میں عتیق الرحمان اور تساں تکنے پے اپنا فیملی یوٹیوب چینل کے وی فیملی۔ امید کرنا ٹھیک ٹھاک ہوسو، خیریت نال ہوسو اور اللہ پاک نے حفظ و امان وچ ہوسو۔ اج نی خوبصورت ویڈیو نا کرنے آغاز، جیسا کہ ویڈیو نا ٹائٹل تکی تے تساں سمجھی تے گئے ہو کہ ساڑی ویڈیو جیڑی ہے نا اج کس طریقے نی۔ بالکل جناب، اساں نا ماشاءاللہ خوبصورت جیڑا بنگلہ سٹارٹ کیتے ہے، اس نا اج فائنل مرحلہ، جیڑا شٹرنگ نا سی نا، پچھلی ویڈیو میں تساں دسیا سا کہ شٹرنگ جیڑی اساں نی لگنی پئی سی، اور اساں لاسٹ پر جیڑا نا اس نے پر تساں میں دسی وڑیا سا کہ کتھا پجے ہاں۔ تو اج الحمدللہ تساں اج نے اس پارٹ نے اندر دسنے ہاں کہ اساں نا کم کتھا پجیا۔ کل ماشاءاللہ شام نے ٹائم بڑا خوبصورت موسم سا، بڑی یقین کرو سوہنی بارش بنتی ہے۔ اج پہلی تاریخ ہے اور پچھے یقین کرو چار پانچ روز تھوڑی تھوڑی بارش بھی ہونی رہی اور خوبصورت موسم رہیا ہے۔ تے اج ہن تکنے ہاں کہ اج دھپ تے ویسے کافی زیادہ ہی ہے، پر ساڑا کم جیڑا نا او بھرپور طریقے نال جاری ساری ہے۔ تے اج اساں نا سٹیل نا کم وی ہوسی، سریے نا، پلس جیڑا کوئی اساں نا باقی گولیاں آلا کم رہنا، او وی میں اس مکمل وزٹ کرانا۔ چھت نے حوالے نال تساں تھوڑی انفارمیشن دیساں کہ چھت نے اوپر کیڑیاں کیڑیاں چیزاں جیڑیاں اہم ہن، ضروری ہن، او تساں کری کنو، کیونکہ کافی سارے مکی بالخصوص جیڑے بھرا ہے نا، انہاں رابطے وی کیتے، انہاں آخیا بھائی جی تساں ماشاءاللہ کم کرا نہ کریا، اساں وی کرانا چاہنے آں، کوئی چیزاں تکیاں اساں کی وی پتہ چلیا اور انفارمیشن تساں کافی اچھی دتی ہے۔ تے ماڑی وی کوشش یہی ہے کہ نیکسٹ تساں کی جیڑا نا میں اس چھت نے بارے وی تساں بریف کری چھوڑاں کہ اگر تساں اپنے گھر نا کم کرانے ہو تے کیڑیاں کیڑیاں چیزاں جیڑیاں نا اہم تے امپورٹنٹ ہن، انہاں کی مد نظر رکھی تے تساں اپنے گھر نا کم کراؤ۔ تے سب سے پہلے جیڑے بھینا بھرا اساں چینل پر نئے آئے، چینل کی لازمی سبسکرائب کری کنو اور ویڈیو کی لائک شیئر کرنا نہ بھولیا۔ ماشاءاللہ جی، الحمدللہ، شٹرنگ نا جیڑا کم ہے، او اساں نا آلموسٹ قریب ترین لگی چکیا ہے۔ جیڑا اندراں نے اندر شٹرنگ سی لگی گئی، اور اپر اساں تساں تکی سکنے ہو کہ اس نے اپر اساں بایا پلاسٹک۔ پورے اساں جتھا جتھا اساں نی شٹرنگ لگی وی، سارے ایریے چ پلاسٹک بایا۔ پلاسٹک بانے نا ریزن اے ہے کہ تساں تکسو کہ بعض دفعہ اس طرح پھٹیاں نے وچ سوراخ ہونے، اور اے جتنے بھی پھٹے لگنے نا، انہاں نے سیڑاں ہونیاں، انہاں سوراخاں چوں جیڑا پانی ہے سیمنٹا نا، او نیچے چلا جانا، اور جیڑی مضبوطی ہے او کم وی ہوئی جانی ہے۔ اور باقی اس نال جیڑی فنشنگ اچھنی ہے نا پلاسٹک بانے نال، اے بہت ہی اچھی، اور چھت نی جیڑی مضبوطی ہے نا او ڈبل ہوئی جانی، کیونکہ جیڑا چھت نے اندروں، سیمنٹا نے اندروں پانی نہیں نکلنا، اس نی وجہ سوں تے چھتا نے وچ او رہنا، تے مضبوطی جیڑی ہے نا او زیادہ اچھی ہوئی جانی۔ تقریباً اساں اس سارے ایریے کی جتھے اساں نا لینٹر پیسی، اس ایریے وچ سارے نے سارے چ اس سائیڈ اپر اس ٹائم جیڑا نا لگی چکیا پیپر، پلاسٹک لایا، اچھا پلاسٹک اساں یوز کیتا، اس کی کلاں ماری کے سارے نے سارے کی اساں بذات خود وی اساں نال رہے ہاں تے اس کی سارے کی اس طرح فنشنگ کیتی ہے۔ ہن تساں کی اگلی چیز دسنا چلاں کہ ہے جیڑے نا اساں نے کچھ شیڈ ہے، ٹھیک ہے، اے انہاں نی مولڈنگ ہوئی ہے، بعد وچ اے جس لے نکلسی تے تساں کی پھر میں دساں۔ اے اس طریقے نے گولے بنائے نے، ٹھیک ہے، ایک اے ڈیزائن ہے، اے دروازیاں نے اوپر ہے۔ باقی اس سائیڈ پر اگے جساں، او ایک ماشاءاللہ اگے جیڑا اساں نا برانڈا ہے نا، اس نا جیڑا ڈیزائن ہے مولڈنگ نا، او بہت ہی خوبصورت ہے۔ اس سائیڈ پر اے جیڑا، اے وی چھوٹا شیڈ ہے دروازے نے اوپر، تے اے اساں نا اگے چھوٹا جا ایک برانڈا ہوسی۔ اس نا تساں کی میں دسنا جلاں کہ اس طریقے نا ماشاءاللہ بڑا خوبصورت اے ڈیزائن جیڑا ہے نا، اے بنتا ہے۔ اے اساں خود بنوایا، ٹھیک ہے۔ اور چیک کری سکنے ہو۔ ہن اس نے اپر اساں نیچے اے سیمنٹا نا بنتے آ، اوپر اساں مٹی مروائی ہے کہ بعد وچ جلے نا اے پکڑ نہ کری جائے، جلے کھولسن نا اے ڈیزائن نیچے ٹہی پیسی تے اپر جیڑی بھرائی ہوئی وی ہوسی نا، او سامنے آئی جاسی۔ اے چیز چیک کرو، ماشاءاللہ، اے بڑی خوبصورت اور اینچی اینچی نا جیڑا نا اس نی میں آنا کہ پیمائش ہر پاسوں پوری ہے، کیونکہ خراب ہوئی جائے تو پھر او اس طریقے نی لک نہیں بننی۔ اے چیک کری سکنے ہو۔ باقی اساں نا اس سائیڈ اپر او کار پورچ ہے، کار پورچ نا کم اجا ہونا پیا، اس نے اپر وی سیم اس طرح تے ڈیزائننگ ہوسی، گولا بنسی باہری سائیڈ اپر، او میں تساں کی اسے ویڈیو چ اگے چلی دساں۔ باقی اے اساں نا برانڈا، اے جیڑیاں تساں سریاں نظر اچھنیاں پیاں، اے ساڑا اس نے نال چھت کوئی نہیں ہے، اے چھت اپر جاسی، پھر تساں کی باقاعدہ پتہ چلسی۔ اور اس سائیڈ اپر اجے رکاں وغیرہ لگسن، سائیڈاں پر رکاں اجے نہیں لگیاں ہوئیاں۔ اے اجے تھوڑا شٹرنگ آلے کم رہنا پیا، اور انشاءاللہ کوشش ہے کہ اج جیڑا نا اس کی کیتا جائے کسا سائیڈ اپر کمپلیٹ۔ اج کم از کم جیڑا اے شٹرنگ نا کم اپرو اپرو ہے نا، اس کی کمپلیٹ کیتا جاسی، اور نال سٹیل نا جیڑا نا اس سائیڈ میں سے او وی دسنا کہ سریے آلے جیڑے او وی لگے وے۔ اج سریا جیڑا نا ہر صورت بچھانا آیا۔ اور اس تو بعد کل جیڑی پائپنگ وغیرہ ہوسی الیکٹرک نے جیڑے جتنا وی کم ہے، او اج بلکہ ایک چیز میں تساں ہور وی دسنا چاہنا کہ اساں الیکٹرک نے کچھ جیڑے نا اساں ڈبے فین باکس رکھائے۔ اس طرح تکی سکنے ہو کہ ایک فین باکس اساں اس کی ادھر پکا کرائی چھوڑیا، اس سائیڈ پر اساں پکا کرائی چھوڑیا، اور جتھے جتھے فین باکس نی ضرورت سی، اتھے سارے نے سارے فین باکس جیڑے نا او لگی چکے وے۔ انہاں نا ریزن اے ہے پہلے لانے نا کہ بعض دفعہ جلے سری پئی جانی ہے نا، تو او پھر اے اپنی جگہ پر نہیں اچھنے۔ اے اساں بالکل کمرے نے جتھے جتھے سائز ہے نا، او اساں سائز نے مطابق انہاں کی پہلے رکھائی چھوڑیا۔ ہن سریے آلے جیڑے نا اپنی سری کی لیفٹ رائٹ کری نا ایڈجسٹ کری گھنسن، ٹھیک ہے۔ اس طرح تے اس سائیڈ اپروں وی ہے اور اس طرح تے اس سائیڈ اپروں وی ہے۔ باقی تساں کی ایک اور چیز میں دسنا چاہنا کہ اس سائیڈ اپر تس تکنے ہوسو کہ چھت اوپر ہے اور اس سائیڈ اپر چھت ڈاؤن ہے۔ اس نا ریزن اے ہے کہ اساں اس سائیڈ اپر اپر واش روم بنانے نی ایک مرضی سی، سو اے اساں ایک واش روم اس روم نال اٹیچ کیتا آ۔ سو اس مارے اس کی ڈاؤن رکھیا، کیونکہ پائپنگ وغیرہ جیڑی ہونی ہے نا، او نیچے پھر اساں نے چھت اوپر نہیں ہونا، تو او نیچے رہسی، تو پائپنگ ہوئی جاسی، اساں نا کم جیڑا نا او بہترین رہسی۔ اس طرح تے ساڑی واش روم اے وی ہے۔ اے پائپنگ نے مارے اساں تھوڑیاں ڈاؤن رکھیاں وا کہ جیڑے ٹوائلٹ نے پائپ ہونے نا، او اساں نے جسلے اپر فرش پیسی نا، تو او اساں نے دوسرے فرش سے اچا نہ رہے، بلکہ نیچے ہووے تے اچھا ہونا۔ اور ایک چیز ہور تساں میں دسنا جلنا آں، اس طرح اساں نے اس سائیڈ اپر وی اے وی واش روم ہے، جیڑی اساں نے اس ماسٹر بیڈ روم نال، اے اوپر ماسٹر بیڈ روم ہوسی، اس نال جیڑی ہے نا، اے اساں نے ایک بڑی ساری فل سائز نی جیڑی نا اساں واش روم بنائی ہے۔ اور نیچے چیک کری سکنے ہو تساں، جیسا کہ اس سائیڈ اپر کم ہوئی رہیا ہے سری نا، سری جیڑی سدھی ہونی پئی، کٹنگ ہونی پئی ہے، باقی جیڑا نا کم زوراں وچ جاری ہے۔ ایک اے برانڈا آ، اے وی سارا جیڑا نا اس نال نہیں ہے، اے وی ڈائریکٹ اوپر جاسی۔ اے چیک کری سکنے ہو۔ اور تھوڑا موسم نے بارے دسنا جلاں، تے موسم جناب ہے تکو کس طرح لشکنا پیا سورج، اور کچھ اس طریقے نال صاف ہے موسم، بالکل کلیئر ہے۔ اگے پچھے صحیح دور دور تک بڑا کلیئر، نیٹ اینڈ کلین نظر اچھنا پیا۔ اور ہن اساں کی اگے جیڑا نا ایک دو چیزاں نی ضرورت ہے۔ ایک اج بھائی جان کی بھیجیا، او گئے وے سیمنٹ نا جیڑا نا دسنے واسطے، شاید شامی آئی جائے یا کل ایسی۔ سیمنٹ اساں نا جیڑا نا اساں کچھ اساں کول اس سائیڈ پر نیچے اے نظر اچھنا ہوسی نے، اے سیمنٹ آیا، پر اتھے کوئی تقریباً 300 نے لگ بھگ اساں نا جیڑا نا بیگ سیمنٹا نا اپر نہ ہووے، پر ایک آئیڈیا آیا، اس تو زیادہ ہی ہوسن، کم نہیں ہون لگے۔ تے اتنے تقریباً جیڑا نا بیگ لگی جاسن۔ اور دوسری اے چیز ہے کہ بجری وغیرہ اساں ماشاءاللہ پہلے ہی فل سٹاک کیتی وی ہے۔ اور اس سائیڈ اپر تساں دسنا جلاں کہ اے جیڑا نا پچھے جدھر بلاک پے وے، انہاں بلاکاں نے نیچے جیڑی ریت ہے نا، اے بریک ریت ہے اور اے اچھی ریت ہے، جیڑی لینٹر واسطے بہت اچھی ہونی ہے۔ جیڑی اے کالی جی ریت ہے نا، اس سائیڈ اپر جیڑی پئی وی، اے تھوڑی موٹی ریت ہونی ہے، اے لینٹر واسطے نہیں۔ لینٹر واسطے ہمیشہ بریک ریت استعمال کرو، موٹی چنائیاں ہوئی گیاں، باقی بیم کانیاں شانیاں چ استعمال کری گھنو، پر بریک لینٹر واسطے۔ دوسرا اس سائیڈ اپر او وی تکی گھنو، او اساں نہیں یوز کرنی۔ بجری جیڑی ہے نا، اے کوشش کرو کہ جیڑی ہے نا اچھی بجری استعمال کرو، صاف ستھری ہونی چاہینی ہے۔ تے سائز جیڑا نا اس نا ایک جاوا ہے۔ باقی ہن نال نال جیڑا کم ہونا جانا تساں کی او وی دسنا جساں۔ اور ایک چیز تساں ہور وی دسنا کہ ادھر جیڑا نا اساں نا کار پورچ جیڑا اس نے شیڈ وغیرہ بننے پے، اے اس نے نیچے بیم انہاں نی بھرائی ہوسی، سریاں پیسن، ادھر جا باہری سائیڈ پر گولا بنسی، سارا کچھ۔ اے مستری ہور ہن، اے نال نال اے وی کم کرسن۔ تے اے نال کم جاری ہے اس نا وی۔ اے شام نے ٹائم اساں اس نے پر پیپر باساں کہ جے پیپر نہ بنے چاہے اس نے پر کم ہونا پیا۔ گرمی کافی زیادہ سٹارٹ ہوئی چکی، کیونکہ دن نے 12:30 بجے نا ٹائم ہے۔ تے اس لے گرمی وی صحیح عروج پر ہے۔ گرمی نے موسم وچ یقین کرو سب سے مشکل کم ہے کہ اس سری کی ہتھ لانا اور سریا بننا چھتا پر انتہائی مشکل کم ہے۔ انہاں کٹنگ وغیرہ کری کندی ہے، ہن اپر ڈاسن۔ اور سب سے پہلے جتنے وی جتھے جتھے اساں نے لینٹراں نے اندر بیم اچھنے، انہاں کی جڑے کنسیڈ ہے یا لٹک بیم ہے، انہاں کی تیار کرنا۔ پھر اس تو بعد اپر جالا جڑا نا، وہ تیار ہوسی۔ باقی ادھر ایک ٹریکٹر اساں پھیرا جڑا نا سیمنٹا نا وی کنی آئے۔ جی جی، چلو۔ کھانے نی بریک سی، کھانا شانا کھادا نے، تے ہن سریاں جڑیاں نا، او فائنل انہاں شروع کری کنیاں اپر بچھانیاں۔ اے پہلے فٹ بائی فٹ نا بنسن سریا۔ ٹھیک ہے، ساریاں سریاں نی جڑے نا، اے اس طرح نشان لائے ہوئے نے، تے اس طرح اے بچھانے جانے۔ پھر انہاں نے اپر اس طرح اے ساریاں اس طرح انہاں کی مطلب بجیا جاسی۔ پھر اپر مڑی اس نے دوسرا جالا ہوسی۔ اے چیک کرو نا، اس طرح تو سائیڈ بھی۔ پردیس گیو، پردیسی ہویو، تیریاں نت وطناں تے لوڑاں۔ کملی کر کے چھڈ گیو مائی، بیٹھی ککھ گلیاں تے رولاں۔ مل بیٹھی آں راہ میں تیرے، مل بیٹھی آں راہ۔ مل بیٹھی آں راہ میں تیرے، مل بیٹھی آں راہ۔ مل بیٹھی آں راہ میں تیرے، مل بیٹھی آں راہ۔ مل بیٹھی آں راہ میں تیرے، مل بیٹھی آں راہ۔ وے ماہیا، مل بیٹھی آں راہ میں تیرے، مل بیٹھی آں راہ۔ وے ماہیا، وطن نوں آ جا، دید کرا جا۔ وطن نوں آ جا، دید کرا جا۔ اللہ دا ای واسطہ وے ماہیا۔ مل بیٹھی آں راہ میں تیرے، مل بیٹھی آں راہ۔ مل بیٹھی آں راہ میں تیرے، مل بیٹھی آں راہ۔ ہجر تیرا جے پانی منگے کھوہ نیناں دے گیڑا۔ ہجر تیرا جے پانی منگے کھوہ نیناں دے گیڑا۔ جی کردا تن کول بٹھا کے درد پرانے چھیڑاں۔ مل بیٹھی آں راہ میں تیرے، مل بیٹھی آں راہ۔ مل بیٹھی آں راہ میں تیرے، مل بیٹھی آں راہ۔ مل بیٹھی آں راہ میں تیرے، مل بیٹھی آں راہ۔ او تیری یاد ساجن مینوں آوندی اے، تیرے ہجر وچ رل گئی پردیسیا وے۔ مل بیٹھی آں راہ میں تیرے، مل بیٹھی آں راہ۔ مل بیٹھی آں راہ میں تیرے، مل بیٹھی آں راہ۔ او تینوں یاد کر کر اکھیوں مینہ برسے۔ مل بیٹھی آں راہ میں تیرے، مل بیٹھی آں راہ۔ عصر نا ٹائم ہوئی چکیا آ، مسے مسے اذاناں ہوئیاں تھوڑا ٹائم پہلے۔ تے کم جڑا نا اساں نا میں ہن تساں اگے دسنا آ کہ میں پہلے سٹارٹ ہویا سا سریا بانا، تساں دسیا سا، ہن سریا ہک جالا جڑا نا بجی چکیا۔ اس ٹائم جڑا نا ہک فراٹی جڑی ہے نا انہاں فٹ بائی فٹ نا بنائی کے جالا چار سوتر نی سری نا، اور اس لے تقریباً سارے نا سارا کمپلیٹ ہوئی چکیا آ۔ ہن اگے نیکسٹ جڑا نا اپر اس نے جالا بجیا جاسی، او وی فٹ بائی فٹ نا ہوسی، پر اس نا کیا سائز ہوسی، او میں سے اپر جڑا اے بنسی نا، تے اے دو جالے بنی جاسن، ایک نیچے ہوسی تے ایک اپر، ٹھیک ہے۔ اس نے جڑیاں نیچے رکھسن نا، ڈیلیاں، تے او اس طریقے نیاں ہوسن کہ ایک جالا اپر چان جاسی تے ایک تھوڑا نیچے ہوسی۔ سو دو طریقے نے اے بنی جاسن، اس نی مضبوطی وغیرہ جیڑی ہے نا بہترین ہوئی جاسی۔ تے باقی اس سائیڈ اپر پورچ نا کم جیڑا سا، او وی مکمل ہوئی چکیا وا۔ میں تساں اگے دسنا جلاں آں، اس سائیڈ اپر اس نا گولا وغیرہ وی لگی گیا آ، اور اے تک چیک کری سکنے ہو۔ اس ٹائم جیڑا نا اے کم سارے نا سارا جیڑا نا ادھروں کمپلیٹ ہے۔ الحمدللہ خیر ہونی چاہینی ہے۔ تے سری جیڑی ہے نا کمپلیٹ ہے۔ سری ہن اے تکو نا، اے اپر جیڑیاں نا ہن دوسرے جالے نیاں لینتھاں جیڑیاں نا بانیاں شروع کری کندیاں نے۔ ہن پہلے ایک دفعہ اس طرح باسن، پھر مڑی تے اپنے اس طرح پیسن۔ تے اس نا سائز جیڑا بنسی تقریباً 5 بائی 5 سم تھنگ اتنا بنی جاسی، ٹھیک ہے۔ اور اے چیک کری سکنے ہو، کم اساں نا جیڑا نا، اللہ خیر کرے تے اے اج جیڑی سری نا ہے نا، اس کی مکانا نے۔ کوشش تے اے ہے کہ شام، مطلب رات وی اگر پئی گئی ہے تے اے سریاں جیڑیاں لینتھاں پئی گئیاں نا، پھر انہاں کی ٹانکے لانا اتنا مشکل نہیں ہے۔ او لائٹ وغیرہ نا بندوبست کری گھنساں، تے او انشاءاللہ لائٹ جیڑا لگی گئی نا، تے پھر راتی جیڑا بندہ آرام سکون نال لائی گھننا۔ باقی جیڑا کوئی کم بچے وی نا، او تھوڑا، تھوڑی تعداد وچ بچے جیڑا صبح ہو جائے، صبح کیونکہ صبح نا جیڑا دن ہے نا، او اسی سارا الیکٹریکل جتنا وی کم ہے نا، پائپنگ وغیرہ نا، او انہاں نا دن ہے، کیونکہ تساں پتہ اگر پائپ وغیرہ نہ صحیح ٹکے ہوئے ہون، پے ہون، تاں او پھر بڑا مسئلہ بننا۔ اور تھوڑا جہا جیڑا میں اس نے وچ ایک دو چیزاں جیڑا، ویسے پائپ جیڑے نا لوگ کیا کرنے ہیں، ایک ہی طرح نے بانے، میں انہیں چ ترے قسم نے ڈفرنٹ ڈفرنٹ باساں۔ ایک تاں میں جتنے بھی کیمرے ہیں نا، انہاں نے الگ کنیکشن ہوسن، او الگ پائپ ہوسن۔ اور دوسرا جتنے بھی گھر نی جیڑی نارمل بجلی ہے نا، نارمل لائٹاں وغیرہ، پنکھے شنکھے، او ایک الگ پائپ ہوسن۔ تے اے سی جتنے بھی اس مکانے نے اندر لگسن نا، انہاں ساریاں نا ایک ڈفرنٹ کنیکشن ہوسی پورے مکانے نے اندر۔ ٹھیک ہے، او مطلب اساں الگ رکھنا آ، اس کی نال انہاں نے دوسری عام بجلی نال نہیں کرنا، کیونکہ اے سی جیڑے نا، تساں پتہ او زیادہ بجلی چھکنے، تے اگر اساں کنیکشن دیاں وی یا تے پھر سولر لاں تے نال انہاں نے کری گھنساں، او کنیکشن بعد وچ ہوئی جانا۔ پر اساں بجلی ٹوٹلی جیڑی نا، اے اے سیاں نی الگ، نارمل بجلی کرنی ہے اساں الگ، تے کیمرے وغیرہ جتنے وی ہن نا، انہاں نیاں تاراں اساں الگ بانیاں، کیونکہ کیمرے نے بعض دفعہ بندے بعد وچ مڑی باہرے باہرے تاراں بوانے، او نہیں صحیح ہونیاں۔ کہ ایک تے لینٹراں نے وچ پیپاں نے ہوسن، او خراب نہیں ہونیاں باہروں، تے سیف ہی ہونیاں۔ یا دوسرا اے ہے کہ او تساں جیڑا نا لانگ ٹائم واسطے انہاں کی چلائی سکنے ہو۔ تے ہن تکنے آں مزید انہیں کتنا ٹائم لگنا ہے اگے، تے نال نال خیر ہونی چاہینی۔ کل جیڑا نا پھر تساں اگے میں دساں پائپاں۔ آیا ساں نیچے کسے وچ، جیڑے بھیناں بھرا ماڑیاں ریگولر ویڈیو تکنے رہنے، انہاں کی پتہ آ کہ اساں نیچے کسے چ پانیاں نا کوئی بندوبست کیتا سی۔ تے پہلے تے جیڑا اساں پانیاں نا اتھے کوئی سسٹم کیتا سا نا، تقریباً ڈیڑھ ایک ٹینکر ہونا سا۔ تے ہن جیڑا اساں اگلا کم کیتا نا، یقین کرو، آرام سکون نال پنج ٹینکر اتھا پانیاں نے کھلی جانے۔ اے ہوسو کہ پنج ٹینکر کس طرح، او میں تساں دسنا اس طرح کہ اے جتنا وی اساں اس نے اندروں مال کڈیا نا، اے اساں مشین آئی سی ایک دن بکلین، تے اس نال اے ساری نی ساری اساں ایک کھڈا اتنا ڈونگا کرائی چھوڑیا نا کہ مہاڑے جا بندہ اس نے وچ ڈبی سکنا ہے۔ ٹھیک ہے، اے سارے نا سارا اساں اس کی ڈونگا کرایا۔ کم از کم اتھا پنج چھ ٹرالیاں جیڑا نا، اس نے چ جیڑا اے پتھر، مٹی، بٹے جو وی ہے نا، ریتا شیتا، اے سارا اساں کڈھائی پچھے سٹیا۔ تے ہن اساں نا پانی جیڑا نا ادھر ماشاءاللہ کافی زیادہ ہوئی گیا۔ گرمی کافی زیادہ ہے تے اس وجہ سے پانی نالے وچ اچھنا سا کم۔ اساں ہور اس نا نظام چلانے واسطے اساں اے پیپ جتھوں پانی اچھنا سٹارٹ ہونا نا، اساں اتھوں لایا تے اس پیپے چ پانی جیڑا نا اچھنا رہنا۔ ہن اپر اتھے اساں باڑی ہے ساڑے کزن نی، انہاں وقتی اس باڑی وچ لایا وا، جسلے اس نال اتھوں کنیکشن اس پیپے نال کرساں نا تے اس نے وچ پانی اچھو لگی پیسی تے فر اے پانی چلنا رہسی۔ ٹھیک ہے، ہن تک ہن سلو سلو چلنا پیا نا، اس طرح تے پانی فر انشاءاللہ اے ایک دو دن تک جس طرح اساں نا لینٹر ریڈی ہونا نا، اے اساں نا بالکل فل ہوئی جاسی انشاءاللہ، خیر ہونی چاہینی۔ باقی ادھر آئے سے اساں، اساں نا پمپ اے آلا جیڑا سی نا، اس نی کوئی پتہ نہیں، اس جگہ سوں اے چیز ترٹی گئی، اس وجہ سوں پانی لیک ہونا یا کوئی اتھے وچ اس نی پرابلم ہے۔ اے ہن گھر جاساں، اسی چیک کرساں۔ اساں دوسرا پمپ بائی چھوڑیا آ، کیونکہ اساں پانی چلانا سا، تے اس نے کنیکشن وغیرہ کری چھوڑے، تے ہن اساں اسی کھڑنا ہے گھر۔ کھڑی چیک کرساں، تے باقی جیڑا اساں پمپ بایا نا، اس کی وی اساں اے پہلی دفعہ بایا، ہن تکنے آں کہ آیا او کیسا جیڑا نا چلنا آیا۔ او وی پمپ بند رہیا کافی عرصہ، تے اس نے کنیکشن وغیرہ کیتے، بھائی ہور گئے وے گھر، اس کی چلاسن، چیک کرسن، تے فر پتہ لگسی کہ پانی صحیح چلنا یا نہیں چلنا۔ ماشاءاللہ جی، اس ٹائم چیک کری سکنے ہو کہ جالا جیڑا نا اساں نا اپر ڈبل وی تیار ہوئی گیا، اور اے تک چیک کری سکنے ہو، اس نا الگ الگ بنتے ہیں، ٹھیک ہے نا؟ اے ایک اپر الگ ہے تے اور نیچے الگ ہے۔ اس طرح تے ہن جیہڑے ٹانکے وغیرہ لگنے پے، باقی اجے کوئی تھوڑا اس نا کم رہنا ہے، اس پورچ نا اجے سارے نا سارا رہنا پیا۔ لائٹ نا اساں انتظام کری اوڑیا، تے لائٹ لگنی رہسی، تے اے جیہڑا انہاں نا کم ہے نا، انہاں اج راتی سارے نا سارا مکانا آیا۔ تے بندے چار سن، کافی جیہڑا نا انہاں وی کم چھکیا آیا۔ تے ہن اللہ خیر کرے تے انشاءاللہ ہور 2-3 گھنٹیاں ہی سارا فائنل کری اوڑسن۔ رات نے تقریباً 10:30 بجے نا ٹائم ہے، تکی سکنے ہو لائٹ لگی ہوئی، تے بندے اس ٹائم وی کم کرنے پے، ٹھیک ہے۔ اور سری وغیرہ نی جیہڑی کٹنگ ہونی پئی، اپر جیہڑا کم رہنا آیا، اس وی نا مکانا آیا۔ رات نے پورے 2 بجے نا ٹائم ہے اور اس سائیڈ پر تکی سکنے ہو کہ کم اجے بھی جوان جیہڑا نا لگے پے۔ اس ٹائم کم اجے انہاں نا نکا نکا کافی سارا رہنا، مکن تے نہیں لگانے پر کچھ نہ کچھ قریب لائی چھوڑسن، کیونکہ انہاں مکاناں تے کل پھر کسے اور جگہ بھی کم جانا، اس وجہ سے کوشش لگی ہوئی کہ اے مکان تے کل کسے اور کمے پر جان۔ تے پنج بندے سٹل لگے ہوئے۔ تے میں بس نال جیہڑا نا بیٹھے ہاں، کوئی چیز نی ضرورت ہووے تے باقی بنائی دتی ہے چاہ شاہ، گھنٹہ ہوئی گیا، دوبارہ چاہ شاہ پیتی ہے نے۔ تے ہن ایہہ انتظار ہے کہ آئی تھنک دو کہ ترے اتھے ہی رہسن تے دو واپس جاسن، انہاں نے کوئی پھر بسترے شسترے لائی کے دیسن۔ باقی سارا جگ ستے آ تے اساں جاگنے آں۔ اے ہونیاں محنتاں، محنتاں سوں بغیر کچھ نہیں ہونا۔ کافی سارے بندے ہونے نا آنے، "بھائی جی اتنا جلدی کم کس طرح ہویا؟" بھائی جی کماں واسطے اپنا ٹائم وی دینا پینا، تاں جے تے کم ہونے۔ ویسے جے آخو نا اس طرح تے چھوڑی دیو سارا کچھ ٹھیکیداراں پر، تے پھر کم اس طرح نہیں ہونے۔ لہذا ہن تکنے آں جتنا ٹائم کم ہونا، بہنے اچ رہ۔ لو جی، صبح ہوئی چکی ہے، رات نے تقریباً 2:30 بجے کم جیہڑا نا ختم ہویا۔ پھر اساں ریسٹ وغیرہ کیتی ہے۔ صبح تقریباً میں تے کوئی 8 بجے جاگیا، کمے آلے جنے جیہڑے نا آئی گئے سن، تے جیہڑے اتھے راتی دو جنے رہے سے، انہاں وی اپنا کم صبح نو سٹارٹ کیتے آ تے لگے وے۔ اور میں کی وی ہن جاگیا تقریباً جیہڑا نا 2 گھنٹے ہوئی گئے۔ اوپر آئے سے بجلی آلے جنے، الیکٹرک وغیرہ نے جیہڑے پائپ ہے، پائپنگ وغیرہ کرنے پے، بورڈ شورڈ لانے پے، اپر ڈبیاں وغیرہ۔ تے ادھر رہیا تھوڑا بزی، تے ہن میں چلو چلنے آں نال، تساں کی وی دسنے آں کہ کیا کوئی سٹوری ہونی پئی۔ لو جی، اس ٹائم کم جیہڑا ہے بجلی آلا تکی سکنے ہو کہ بورڈ وغیرہ رکھے نے، اے اپر جیہڑیاں ڈبیاں ہیاں، فین باکس، لائٹاں وغیرہ، ہن انہاں نے کنیکشن وغیرہ ہونے پے اس سائیڈ اپر۔ اس سائیڈ اپر چیک کری سکنے ہو کہ اجے پائپنگ وغیرہ ساری ہوسی ہے، اجے تے کافی سارا کم رہنا آ۔ اس سائیڈ اپر کوئی کنیکشن کیتے نے، چیک کرو نا۔ 4 بجے نا ٹائم ہے تے کم جیہڑا نا اج پائپنگ وغیرہ نا ہوئی گیا کمپلیٹ۔ تے لیبر جیہڑی ہے نا، او گئی سی چلی۔ تے ہن جلنے آں، چیک کرنے آں۔ اوئے بروٹا کدھر جلیا پہلے؟ ہن بروٹا اپر آیا سی، موڑو بن۔ اپر کوئی ہے نہیں آ۔ اے بروٹا اپر ڈری گیا تھا۔ اے تا خلا۔ اے کھلی جاؤ۔ تساں اج چڑھی آئے ہو تے روز نہ تساں اپر ہویا کرسو۔ یو۔ اے ٹیسٹی یہ ہوئے۔ تا خلا، اے چھت ہے اپر کدرو۔ مڑ پچھے۔ ٹیسے بروٹیا۔ واپس پچھے جل۔ واپس پچھے ادھر نہ جا۔ جس پاسوں چلے ہیں ادھر جا۔ نہ، نہ۔ بس۔ اے آئی گیا سر جی چھتے نے اوپر۔ اچھو نا اساں چھتے پر تے اگے چڑھی پیا اساں نا نکا بروٹا۔ تے ہن تساں دسنے آں جی، پائپنگ وغیرہ جتنی وی ہے نا، اے ہوئی گئی ہے۔ مکمل۔ اس ٹائم تکی سکنے ہو کہ اساں نے جتھے جتھے لائٹاں جو وی ہے نا، جس طرح وی ہے، ویسے تے سیلنگ لائٹاں تساں پتہ ہے او نیچے ہے، انہاں ایک ایک پوائنٹ رکھی چھوڑیا، اتھوں اگے جتنیاں مرضی سیلنگ لائٹاں سو ٹورو نا، او اگے چلی سکنیاں۔ باقی اساں اس سائیڈ اپر ایک تساں میں دسنا آں کہ اساں جیڑے نا اے سی آلے او ٹوٹلی ڈفرنٹ پائپ بوائے، اور دوسرا جیڑے کیمریاں نے نا، اے سی آلے ٹوٹلی الگ پائپ ہن، اور کیمریاں نے جیڑے نا او وی الگ پائپ اچھنے پے۔ کیمرے آلے نا ادھر کوئی نہیں کنیکشن، کیمرے آلے اساں جتھے مین اساں نا ہوسی نا ٹی وی وغیرہ جتھے اساں رکھنا آ، او اساں اس سائیڈ اپر کیمرے نے پیپ آئی گئے۔ مطلب کہ چار پیپ پے، اٹھ کیمرے، انہاں وچ اٹھ وی لگی سکنے، 10 وی لگی سکنے، جتنی اگے اساں ضرورت ہوئی اس حساب نال اساں اتھے نیچے اے ہال ہوسی، ہالے نے اتھے نیچے جیڑا جاسی اس نی لائن اور اگے ٹی وی وغیرہ لگیا ہوسی۔ تے باقی اس سائیڈ اپر سریا وی کمپلیٹ ہوئی چکیا ہے، سارے نا سارا، اور باقی پائپنگ وی ہوئی گئی ہے۔ اگے مزید جیڑا نا کم وی رہنا آ، او اے ہے کہ جیڑا گولا وغیرہ نہیں سنے بنیا، او سریے نال تھوڑا بہت خراب ہویا آ، اسی ٹھیکیدار ہور ایسن، اس کی یعنی ٹھیک کرسن۔ پلس جیڑی اے سری ہے نا، اے سری ڈبل جالا آ۔ سو اے نیچے اس لے پھٹیاں پر آ، تے اس نے نیچے ماربل نے پیس جیڑے نے رکھسن۔ تے او جس میں ہن بازار چلا جاساں، میں تساں اسے ویڈیو نے اندر نہ ہویا نا، تساں دسی اوڑساں کہ او کس طرح رکھنے، یا اگلی ویڈیو چ جے میں بازار ہویا تاں پچھے ٹھیکیدار ہور آئے رکھی گئے، تاں وی جس طرح وی ہویا۔ پر میں تساں اگلیاں ویڈیو وچ لازمی دساں کہ او انہاں نا کیا فائدہ ہونا، کہ تساں جتنا وی لینٹر ہے نا، او سریا تھوڑا اپر ہوئی جائے، تے سارے نا سارا جیڑا نا، ایک سارا لیول وچ ہوئی جانا۔ ڈبل جالے نا اے فائدہ آ کہ اساں نیاں مطلب دو سٹیپ بنی گئے جالے نے، ایک جالا نیچے آ، دوسرا اپر آ، بجری نی بھرائی ساری ہوئی جاسی، اور پھر جیڑا سارے نا سارا جیڑا نظام سیٹ ہوئی جاسی۔ ویسے بندے، ہر بندہ اپنے اپنے حساب نال سری بوانا آ، پر اساں جس طرح بوائی ہے، کوشش کیتی ہے کہ صحیح جیڑا نا زبردست ہوئی جائے۔ تقریباً جیڑی ہے نا ساری، اے ساری سری جتنی وی سی نا، نیچے آندی وی اس سائیڈ اپر، او وی مکی گئی ہے، ادھر اپر سی اساں آندی وی، تے اے کافی ساری سری جیڑی ہے نا اس ٹائم تک لگی چکی ہے۔ ٹائم ہوئی گیا جی تقریباً 6 بجے نا، اور ہن اس ٹائم جیڑا نا شروع ہویا وا اساں کہ ادھا گھنٹہ ہوئی گیا کم شروع کیتے آ۔ جیڑا نا اساں اس نے نیچے ماربل نے چھوٹے چھوٹے پیس رکھنے پے آں۔ او کس طرح رکھنے آں، او تساں دسنے آں۔ اس نا مقصد اے ہے کہ جیڑا سریا نا او نیچے سوں اپر چان جانا آ، تے پھر جیڑی کنکریٹ ہے نا او ساری نیچے، ایک ساری بن جانی، سریا نیچے نہیں رہنا، کیونکہ کنکریٹ سری نے نیچے جانا بڑی ضروری ہونی ہے، اگر نہ جاسی تے پھر او مضبوطی نہیں ہے۔ تے اے چیک کرو، اس طرح جالا سانا تے نیچے او چھوٹا جا پیس ماربل نا آیا۔ اے چیک کرو، اتھے وی ہوئی گیا، اتھے اگے وی اس طرح تے چھوٹے چھوٹے پیس سارے رکھسن۔ تقریباً اے ایریا جیڑا نا، اتھوں کنی کے اس سائیڈ اپر اے کمپلیٹ ہویا، اجے او سائیڈ ساری رہنی ہے، اے کمپلیٹ جا ہوسی۔ موسم اج اس طریقے نال بننا پیا آ، اور کل انشاءاللہ اگلی ویڈیو وچ میں تساں دساں لینٹر وغیرہ۔ تے اس سائیڈ اپر، اپر ایریا چ کوٹلی ہے یا کسے ہور سگے اپر ایریا چ تولی پیر راولا کوٹلی سائیڈ بارش جیڑی ہے نا، او ضرور لگی ہوئی ہوسی، کیونکہ موسم اس طریقے نال ہویا اس سائیڈ اپر۔ باقی اس سائیڈ اپر سورج چمکنا پیا۔ اے جیڑی ہے نا لہندی سائیڈ ہے، ادھر موسم بالکل اس طریقے نال۔ اور اس سائیڈ اپر تکو نا کتنا پیارا موسم، ماشاءاللہ، اے تے نظارے نا کشمیر نے۔ باقی اے جنے ہن کم شم کرنے پے۔ ہن نہائی دھوئی تیاری کرنی ہے اور پھر اس تو بعد جانا ہے مکی بازار۔ بازار سے کچھ صبح واسطے چیزاں وی آنیاں ہی ہن، او جے تے آنساں، کیونکہ صبح تو پھر نہیں جانا ہونا، صبح صبح پھر کم سٹارٹ ہوئی جاسی، اس مارے جانا ہونی پیسی۔ تے جلدی جلدی جانا تے چیزاں کنی تے واپس وی اچھنا پیسی پھر۔ کہ راتی ریسٹ کرنا آ، پچھلی راتی نا وی مکی جگراتا آ، پوری رات جیڑا میں ستا کونا سا۔